زاد دور المدرب. معناها انت كي تشوف انت، انا حسب رايي انا جانب الماضي عكس الركراكي في المنتخب المغربي ما عرفش. الركراكي المغربي. ما عرفش يحافظ. ركراكي. اسمع، ولا نتصيدوا في حكايه، نضحكوا شويه، نبعدوا شوية على المشاكل نتاع الماتش. ما عرفش كيفاش يعمل اللحمة بتاع مجموعه، ما عرفش يعمل identité للمنتخب الجزائري. عكس انا شفته من المقابلة نتاعنا نتاع match amical نتاع تونس اللي صارت. كيفاش؟ على اعصابه برشا، ماهوش جمال بالماضي نتاع عامين ثلاثه. حتى سامحني نكمل، حتى اللي صار في الماتش هذاك والمشكلة صارت مع بالرحمه، معناها ملاعب يلعب في l'Angleterre وكان ينجم يعاون برشا، ونحاب على المشكلة اللي صارت ما بيناتهم. après c'est son choix. معناها جمال بالماضي ممكن عامين قبل ما كانش يعمل نفس ال réaction من ماتش الكاميرون، خاطر راهو ماتش الكاميرون c'est une déception اللي حاجة ما تربح تقعد في التاريخ نتاعهم. تمشي تربح الكاميرون 1-0 في الكاميرون وفي domicile عامل match nul وتخرج دقيقة 93 على touche هكاك، هذيك راه ça l'a marqué. معناها انا اللي راه فيه moi ال comportement نتاعو جمال بالماضي قبل ماتش الكاميرون وبعد الماتش الكاميرون on dirait ماهوش هو. بيه الجمعه اللي فاتت لا. تبدا في الجزائر تراني. صحيح صحيح. ومدرب منتخب وتاخذ في 700 مليون في الشهر، الضغط يكون كبير. ركراكي ياخذ في 60,000 اورو، الاخر ياخذ في 200,000 اورو في الجزائر، ومع الميديا اللي موجودة يلزمك تجيب نتيجه. اي ركراكي، سامحني. لا، ركراكي ما كانش كارثه. لا لحظه، ركراكي اللي تحكي عليه c'est vrai، ركراكي راهو كي تحط قبل Coupe du Monde الانتقادات، الكلامات، الناس ضده، هز ال pression ولا assumé وعمل demi-finale Coupe du Monde. ما كان ضده. لا، شوف في المغرب ايش عملوا، برشا برشا ناس ما كانتش موافقة على الركراكي ويحبوا على. وقت راني في الرجاء انا، ركراكي وقت في الموسم هذاك هز البطوله، هز بطوله رابطه الابطال على الوداد، هز كل شيء. في المغرب انت تحكي على ال fédération، انت تحكي على ال fédération معاه. فهمتني؟ انت تحكي على. même الشعب، même الشعب. le choix صار في الاخر. même الشعب. هو فايد. بلاصة وحيد. نحى في الاخر. oui. كان فايد تمشي Coupe du Monde. كانوا كلهم يحبوه اللي وليد يشد l'équipe nationale. mais فما برشا يحبوا étranger. c'est un entraîneur اللي في الفتح جمعية صغيرة هز بها البطوله، مشى. للوداد. ما نحكيش على ال compétence، compétent. التعيين نتاعو كان صدفه. والتعيين كان صدفه، voilà، بما انه الجماهير كانت كلها ضد وحيد. il a assumé. شو بالنسبة للجزائر راهو تاكد ونعطيك حاجة مسلمه، il est en phase le sélectionneur avec sa fédération 100%، والرئيس الاتحاد ما تصورش قداش متفاهم وياه، رغم انه جديد رئيس الاتحاد راه. ثانيا راهو الضغط نتاع الصحافة في الجزائر il faut le vivre pour savoir ce que c'est. راهو c'est 20 fois ce qui se passe ici. يمكن حمادي عاش غادي ويعرف، c'est énorme. هذه الحاجة الثانيه. الحاجة الثالثه، انا كنت في الاسبوع الشهر اللي فات في stage pro في الجزائر وجاء sélectionneur وحكيت انا وياه، قلت له entre autres: اش رايك لو كان نكونوا زوز en finale توا تونس والجزائر؟ صحح، قال لي: je signe tout de suite، على شرط. قلت له نهزوا احنا. قال لي: لا، pas du tout. اش حبيت نقول لك؟ c'est que c'est quelqu'un اللي فهمته il vit une pression énorme في الفترة هذه في الجزائر، لانه vu، وهذا صحيح كلامك. موافق معي، اللي بعد الكاميرون ماهوش هو. absolument absolument. اللي عاشوه في بعد الكاميرون ال sélection اثر كثير على طباعه، لكن ما تنساش راهو l'équipe nationale تاع الجزائر elle est en métamorphose، قاعدة تتغير، برشا اسامي جاو جدد، ثم واللي قلتوا انت بغداد ما عادش في بغداد تاع قبل، سليماني كيف كيف ما عادش سليماني تاع قبل. في ظل هذا الكل وعطى une prestation exceptionnelle للفريق في الشوط الاول. انا ce que je le reproche ولا je reproche à l'équipe، c'est qu'à un certain moment فما la raison، c'est que tu peux pas être performant، il fallait se calmer، se mettre à l'abri، تريض روحك.